صدر ايه ليكو نبي سبحانه كري بي سطورو عيدا كري ايسر دين ديان بانجي چھو پرتاس کا دخلنی پرتان ری بے دخلنی شیرا کھیا کیا عمر تخشیر یبنی من سب سنگے ہیں سمجھ بڑن گے پیر ری بے دنیا سنکٹ میٹ ہے ہوندے مومی آئے ایسا سب بڑ شہیں گے جب شے لکھ چھنا آئے غریب ڈلنے وہ تیس گام پر پٹن جا جڑ میں سنت دیان غریب تاس کٹ بکتی مالو ہے میتھی پرس کبیر انسان